گلیں چاروکاں، مرچی 21 فروری 2023 ءَ ماں گوادر RCDC کلب ءَ ملا کمالان ہوت ءِ نام ءَ یک یادگیری مراگشے برجم دارگ بیتگ۔ اے مراگش سئے بار ءَ بیتگ۔ یک بارے ملا کمالان ہوت ءِ ازم ءُ زند ءِ بابت ءَ بلوچی زبان ءِ ادیب ءُ کواساں وتی نبشتانک ونتگ اَنت۔ ملا کمالان ہوت ءِ پرزند خلیل ہوت ءَ ہم وتی کماش ءِ زند ءِ بابت ءَ وتی دوریں دانک ونت اَنت۔ ءُ دومی بار ملا کمالان ءِ کتاب ءِ دیمدرائی بیتگ۔ کتاب ءِ دیمدرائی استیں وہد ءِ MPA میر حمل کلمتی ءَ کتگ۔ اسٹیج ءِ سر ءَ نندوکیں مہماناں شیلڈ بار ءُ بانگ کتگ ءُ سیمی بار بلوچی کلاسیکل میوزک بیتگ، بزاں کہ شعر گوشی بیتگ۔ کلاسیکل گشندہ بلوچی زبان ءِ نامدار ملا صالح، شیر محمد، اسماعیل عظیم بیتگ اَنت۔ اے مراگش ءِ اسٹیج سیکرٹری ءِ ذمہ واری اسحاق خاموش ءَ وتی کوپگاں زرتگ۔ اے مراگش ءَ ایران ءَ چہ علی بخش دشتیاری ءُ کریم باشد ءَ ہم اتکگ اَنت ءُ بہر زرتگ۔ ایک طرح جہد شامل نہ اَنت، سری جہد ستا کرزی اور بلوچ میوزک پروموٹر سوسائٹی کہ 2018 ءَ چہ کار شروع کتگے، ما ہما روچا چہ ایشانی گون آں اور ہر جاگے ایشاں ہمراہداری ضرورت بیتا، ما ایشانی ہمراہداری ہم کتا اور انگا تک کناں، پرچا اے کار ایشاں شروع کتا۔ اے کار ءَ پیسرا منی ہیالا کسا بار نہ زرتا۔ اور بلوچ پروموٹر سوسائٹی ءِ اے اولی پروگرام نہ ایں، 2018 ءَ چہ ایشاں پروگرام شروع کتا، مورل ءِ سرا کتا، دگہ شاعرانی سرا کتا، کراچی ءَ ہم ایشاں پروگرام کتا۔ سندرا یک روچے چما پوستان چمان، بیا زمین خط و کاغذاں، یک گلیں سہبے بال بکن۔ جی تو قاصد کمکے پشتن آوتا۔ شرما رستگاں سرسبزیں چمانی۔ آئی سدی چو بسی وشیں نظمانی۔